زمن علیہ السلام، اللہ بکل ولیک، حجت ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ، فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بیٹا، اے پکھا بند نہیں کرنا۔ یا رب محمد و آل محمد، ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی علیہ السلام۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ مالک اللہ، عظیم عبادت اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بانیان ایام غم، سادات غیر سادات دا اہتمام، سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز، میرے اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک اللہ، ذکر دا صدقہ، اڄ دے دن دا صدقہ، جو مومن بیمار ہن، صحت والی زندگی عطا فرما۔ جاوید شاہ، آصف شاہ بیمار ہن، میرا مالک صحت والی زندگی عطا فرما۔ مولائی دی مالک زندگی دراز فرما۔ پریشانیاں، مصیبتاں، بیماریاں عزاداراں دیاں ہمیشہ واسطے دور فرما۔ میرا اللہ، ذکر دا صدقہ بے اولاداں نوں حیاتیاں آلے ماتمی بیٹے عطا فرما۔ مقروض مومنین دے قرض ادا فرما۔ پریشان مومنین دیاں پریشانیاں دور فرما۔ سارے آمین آکھے۔ اللہ، جتنے ہتھ بلند ہن، اسے سال ماتمیاں نوں ایران، عراق، شام دی زواری نصیب۔ باران رحمت دا مالک نزول فرما۔ احسن عباس کوں، علی مہدی کوں، بھراواں نال، دوستاں نال، رشتہ داراں نال، خاندان نال ہمیشہ آباد فرما۔ احسن بھائی دے بچے، میرے پیارے بھتیجے، انہاں نوں اپݨیاں پڑھائیاں دے وچ میرا مالک کامیابیاں عطا فرما۔ عزاداری دا اے سلسلہ اس نسل وچ ہمیشہ قائم و دائم فرما۔ ذکر دا صدقہ جتنے مومنین نے میرے ذمے دعاواں لئیاں قبول فرما۔ وقت دے امام دا ہݨے ظہور فرما۔ رب صلی علی محمد و آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات، سارے تلاوت فرماؤ۔ ٹھیک ہے، بند، بند رہو، بند، بند۔ بابا، بابا، بابا۔ حسینیت، سارے ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے کل دشمناں تے لعنت، بی بی سیدہ دے قاتلاں تے لعنت، بے شمار۔ بآواز بلند صلوات، سارے تلاوت فرمو۔ اجازت ہے میرے بزرگاں اور بھائیوں؟ اڄ پتہ لڳے بھئی پچھے 34 تے 36 تے اتھے جلوس ہی نہیں میرے کول مجمع۔ اڄ کم ہوسی جی۔ خانیوال شریف، اچھا، مرکزی جلوس۔ اس وجہ توں مالک زندگی دراز فرمائے۔ جتنے آ ڳئے ہو، جیویں سئیاں کوں منظور ہوندے اونویں ہوندے۔ مجلس پوری پڑھݨ دا ارادہ رکھدا۔ جیڑھے چاہندن، جیڑھا ارادہ رکھدن کہ امام حسین دے عزاداری دا اے سلسلہ کم ہووے، میرا دل ہے اڄ میں چار سطراں انہاں کوں جواب ݙے کے ݙساں۔ شبیر کو، یا علی۔ ہتھ بلند کر کے، حلالی حرامی دی پہچان حیدری۔ شبیر کو۔ 9 لاکھ جب نہ مٹا سکے شمشیر سے۔ چار سطراں، چلو تھوڑے ذہن اندر فریش کر۔ شبیر کو 9 لاکھ جب نہ مٹا سکے شمشیر سے، واعظ بتا کیسے مٹا سکتا ہے تو تقریر سے۔ مدت تلک گوشہ رہا تو تربت شبیر سے، ظاہر نہ تجھ سے رک سکے تعزیر در تعزیر سے۔ اور ناصح بتا وہ ہیں کہاں، کوئی نام تک لیتا نہیں۔ حاکم جو تھئے لعنت سوا، کوئی فاتحہ دیتا نہیں۔ حاکم جو تھئے، حاکم جو تھئے، مولوی بابا، حاکم جو تھئے لعنت سوا، کوئی فاتحہ دیتا۔ چار سطراں ہور پڑھاں، انہاں کوں جواب ݙے کہ سخی کے ماتم کو بند کر کے تو چھین لے دل کا چین میرا، کرے گا پھر بھی وہی شفاعت میری شہ مشرقین میرا۔ تو لاکھ مجھ پہ ستم کرے گا، میں چپ رہوں گا، کرم کروں گا۔ مجھے تو منظور ہے یہ سودا، یزید تیرا حسین میرا۔ ہمیشہ جی۔ اچھا، چار سطراں میں بالکل پیور سرائیکی نے سݨائی میں جی۔ دل ہے تہاݙے پریشان تاں نہیں ویندے بیٹھے؟ تھوڑے ذہناں نوں فریش کرݨ واسطے میں چار سطراں شروع کر ݙتی، اگر نہ تو پتہ بھی فوراً خطبہ ہوندے تے مسئلہ ہوندے۔ اجازت ہے نا؟ اے خدا، التجا ہے تیݙے اڳوں، جے تلک اے میݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کراں، نال ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ اور جے مرݨا تاں مجلس دے وچ مر ونڄاں، اکھ زواری ہنجوں وچ رجھی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ سلام، انہاں ہتھاں نوں سلام۔ زندہ، زندہ، زندہ۔ اچھا جی، اے خدا، پورا ہویا وی نہیں۔ اے خدا، التجا ہے اے تیݙے اڳوں، جے تلک اے میݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کراں، نال ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ اور جے مرݨا تاں مجلس دے وچ مر ونڄاں، اکھ زواری ہنجوں وچ رجھی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ توجہ حلال زادو، دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ سیدہ توجہ، دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ اگر پیاں جے فرشتے اٹھاون دوبارہ میکوں، لت شبیر و شبر دا نہ آ ونڄے۔ جے محشر دی دھپ آوے سر میݙے تے، سر تے غازی دے علماں دی چھاں آ۔ جیندا رہویں رضوان۔ دوبارہ ہووے، سارا نہ دل ہے، دوبارہ ہووے۔ اے خدا، التجا ہے، اے حسرت ہے، حسرت۔ اور ہر ماتمی، ہر غازی دے نوکر دی اے حسرت ہووݨی چاہیے۔ اے خدا، التجا ہے اے تیݙے اڳوں، جے تلک اے میݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کراں، نال ماتم کراں، تھیندی پوری میݙی بندگی رہ ونڄے۔ جے مرݨا تاں مجلس دے وچ مر ونڄاں، اکھ زواری ہنجوں وچ رجھی رہ ونڄے۔ دل محمد محمد کریندا رہوے، میݙے لباں تے نام علی رہ ونڄے۔ آہدا پیاں جے فرشتے اٹھاون دوبارہ میکوں، لب تے شبیر و شبر دا ناں آ ونڄے۔ جے محشر دی دھپ آوے سر میݙے تے، سر تے غازی دے علماں دی چھاں۔ اچھا، ایݙا سوہݨا پئے سݨدے ہو، غازی دے نوکراں نوں چار سطراں ہور سݨا ݙیواں۔ امام حسین دی قسم ہے، ذاکری دا ہر رنگ ڄاݨدے ہیں، بس مصائب دے دیہاڑے ہن نا۔ چار سطر ہور پڑھݨ چاہیے۔ اے کربلا ہک اکیڈمی ہے، اتھاں معلم رضا پڑھیندن۔ سٹاف ایندا ہے کل 72، اے سرفروش انا پڑھیندن۔ انہاں دے مضمون وی عجب ہن، ادب پڑھیندن، حیا پڑھیندن، حسین جڳ نوں صبر پڑھیندے، جناب غازی وفا پڑھے۔ توجہ غازی دے نوکرو۔ حسین جڳ نوں صبر پڑھیندے، جناب غازی وفا پڑھیندن۔ حسین جڳ نوں صبر پڑھیندے، مولوی میݙے ݙیکھسن میں پڑھساں۔ حسین جڳ نوں صبر پڑھیندے، جناب غازی وفا پڑھیندن۔ حسین جڳ نوں صبر پڑھیندے، جناب غازی وفا پڑھیندن۔ حسین جڳ نوں صبر پڑھیندے، جناب غازی وفا پڑھیندن۔ اے درس ݙاہویں دا کھل ڳیا ہے، جو داخلے دا سوالی ہووے، ہکو میرٹ ہے داخلے دا، زوار بندہ حلالی ہووے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بی بی دے صدقہ مالک میرے بھتیجاں دی زندگی کرے، بھائی جان ہن دی زندگی کرے، انہاں دا سایہ ہمیشہ سراں تے سلامت رہوے۔ جتنے ماتمی حاضر بیٹھے ہن، جو حسرتاں لے کے آئے ہن، اللہ پوریاں فرماوے۔ اور ذکر دے صدقہ مالک سب نوں کسے دا محتاج نہ کرے۔ رووݨ دے ݙیہاڑے نیں، حکم ہوئے حسین دے انہاں بھݨیجاں دے ݙکھ سݨا، جنہاں کوں عالیہ بی بی وطن توں بھرا دا صدقہ بݨا کے گھن ڳئی۔ عقیدت مند سیداں، جئیں جس دور جیڑھے ویلے وی حسین دے ذکر نال دھوکا کیتے، میں اوندیاں نسلاں تے لعنت کراں۔ امام حسین گواہ، اے علم عباس، کلئی ریاکاری سوچا ہی نہیں۔ ہک بندہ ہی رو پوے، مطمئن ہو، انشاءاللہ 14 راضی ہو۔ رضوان، اللہ مولا سب دی زندگی دراز فرماوے، سب نوں مالک ہمیشہ سلامت رکھے۔ ݙیکھو فقیر سیداں دے موسم کیویں بݨ ڳئے۔ حالیں وی اس توں چنڳا بݨ جاسی ہݨے انشاءاللہ، بشرط زندگی۔ میرے بانی وی فقیر ہن تے میں آپ وی فقیر ہاں۔ ݙوہیں اساں ہک ٻئے کوں کٹھے ہکو جیہاں ملے ہیں۔ اللہ انہاں دی زندگی کرے، مالک تساں سارے عزاداراں تے ماتمیاں دی زندگی کرے۔ اللہ کہیں عزادار نوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ صلوات ایسی پڑھو جو مشہد حرم امام رضا یاد آ جاوے۔ بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ بلند صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين علي بن أبي طالب۔ بلند صلوات۔ احسان لا کے نہیں، عبادت سمجھ کے اچی صلوات سارے تلاوت فرماؤ۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا والمغصوبة جهرا، سيدة النساء العالمين، ٻڈھی منہ چما کے پتراں کوں نوخیز میݙے شہزادے، گو کمسن ہو، پر ماں تہاݙی کوں تہاݙی جرات تے ٻچڑا، ٻچڑا ناز۔ جیڑھی بی بی آہدی ٻیٹھی ہے، کوں کمسن ہا، پر ماں تہاݙی کوں، تہاݙی جرات تے ٻچڑا۔ ٻچڑا ناز علی دی دھی ہئی۔ پوترے جعفر طیار دے ہن، ݙوہترے حیدر کرار دے ہن، کیویں فخر نہ کرے۔ ڳو کمسن ہا، پر ماں تہاݙی کوں، تہاݙی جرات تے ٻچڑا۔ میری سائیں جیڑھی وصیت کیتی سر۔ ڳو کمسن ہا، پر ماں تہاݙی کوں، تہاݙی جرات تے ٻچڑا۔ ٻچڑا۔ بیبیاں دیاں تکبیر دیاں ہکلاں سݨ، در خیمے تے میݙا ویر نواز۔ پئے اکبر قاسم او واہ واہ آکھن، کرو ٻچڑا او پرواہ۔ الحمدللہ، الحمدللہ۔ سید پئے اکبر قاسم۔ جی بابا، پتراں دی زندگی۔ او پئے اکبر قاسم۔ ہائے واہ واہ آکھن، کر ٻچڑا او پرواہ۔ الحمدللہ۔ سوہݨے رو پئے ہو۔ زندگی دا نہیں پتہ، اڄ تفصیل نال علی دی عالیہ دھی دا نکاح سݨا کے اوندے پتراں والی قربانی سݨاواں۔ پیروال دے غیرت مند عزادارو، عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ تھکے تساں ڈھیر ٻیٹھے ہیوے، لیکن اڄ 6 محرم ہے۔ کل سیداں دا پاݨی مکمل طور تے خیمے چ ختم ہو ونڄے۔ غریب بݨ کے رنے کرو۔ ترے ݙیہاڑاں دا مہمان ہیوے بقایا اکبر دا بابا۔ احسن بابا، چوتھا ݙینہہ چڑھنا ہے، حسین دے باغ تے لٹ پئے ونڄݨی۔ خون دے دریا دا بن ترٹ ونڄݨا ہے۔ پیروال والے آئے غریب بݨ کے رووݨ او تاں ہے کر چھوڑے۔ 10 محرم دی دیگر، بھرا دا محرم ختم، بھیݨ دا محرم شروع۔ ماموں جان، بھرا دا محرم سوکھا ہا۔ عزت سیدہ دی قسم بابا جی، بھیݨ دا محرم اوکھا ہا۔ ہے۔ بھرا دا محرم سوکھا، بھیݨ دا محرم۔ سن 20 ہجری، عالیہ بی بی the عقد جناب عبداللہ نال ہویا۔ چونکہ جیڑھا کفو ہئی بابا، او عالیہ بی بی the جناب عبداللہ ہئی۔ جیویں سیدہ زہرا دا کفو حیدر کرار ہن۔ اللہ دے رسول فرمیندا ہئی، اگر علی نہ ہووے ہا، سیدہ زہرا کنواری رہ ونڄے۔ کیونکہ نبیاں دے وچ بھی اتنا بی بی the کفو کوئی نہیں۔ ایویں آلی کار ثانی زہرا ہئی عالیہ بی بی۔ بی بی the کفو ہئی جناب عبداللہ۔ سن 20 ہجری نکاح ہووݨ لڳا اس جوڑی دا۔ سائیں حیدر کرار، سائیں جعفر طیار۔ علی فرمیندن، میݙی عالیہ دھی دے نکاح دی جیڑھی اجرت ہے۔ بادشاہ میرا مولا فرمیندن، ہکا وصیت ہے میں حیدر کرار دی۔ ہکا وصیت۔ جعفر طیار آہدن، علی بھرا، او وصیت کیڑھی ہے؟ میرا مولا فرمیندن، تھوڑے ݙیہاڑاں بعد میݙے حسین چھوڑݨے مدینہ۔ میں علی دی وصیت اے ہے، جݙاں میری دھی اجازت منگݨ واسطے آوے، کیونکہ میرے ٻچڑے the mission پورا نہیں ہووݨا، میری دھی اجازت منگݨ آسی تاں عبداللہ اجازت ݙیسی جو حسین دی ادھ توں ودھ بھائیوال بھائیوال۔ تفصیل نال سݨے کرو اے چیزاں۔ بابا جی، عزت سیدہ دی قسم۔ عقد ہو ڳیا، نکاح ہو ڳیا، وصیت لکھی ڳئی نجف دے والی امام دی۔ جݙاں میری عالیہ اجازت منگݨ آسی، جناب عبداللہ اجازت ݙے۔ ماتمی عزادارو، سید آہدا۔ عرصہ گزر ڳیا۔ عرصے دے گزرݨ دے بعد عالیہ بی بی نوں اللہ نے دو پتر عطا کیتے۔ جناب عبداللہ دے دو جوان بھائی وفادار، اپݨے بھراواں نال وفا کیتی جناب عبداللہ۔ ایندے جو دو بھرا جیڑھے وفات پے ڳئے، انہاں آلے نام نال اپݨے پتراں دے نام رکھے۔ جناب عبداللہ دے دو بھائی وفات پا ڳئے، انہاں والے نام جناب عبداللہ اپݨے بیٹاں دے رکھے۔ وݙے دا نام عون رکھا، چھوٹے دا نام محمد رکھا۔ اللہ واسطے تھکݨا نہیں ہے ذرا۔ وݙے دا نام عون، بابا جی، چھوٹے دا نام محمد رکھا۔ اے عرصہ گزردے رہے۔ عرصہ گزرݨ دے بعد عون محمد وݙے ہو ڳئے۔ ماتمی عزادارو، اوہے ݙیہاڑاں آ ڳئیاں جیڑھی وصیت میرے مولا علی نے کیتی۔ 27، 28 رجب، حسین توں مدینہ چھٹݨ لڳے۔ عالیہ بی بی بھرا دے گھروں برقع شریعت دا پا کے اپݨے وارث دے کول آئی۔ چاچے ڄایا، میرے بابے دی وصیت یاد کر۔ او ݙیہاڑاں آ ڳئین جیڑھیاں نکاح نامے چ وصیت لکھی ہئی۔ اڄ میݙا حسین مظلوم بھرا مدینہ پیا چھوڑیندے، میں نال ونڄݨا ضرور ہے۔ اگر اجازت ݙیسیں تاں تیݙی مہربانی، وگرنہ توں وارث ہیں۔ لیکن ہک ڳل علی دی دھی دی یاد رکھیں، انوں میݙے بھرا دے گھوڑے دے سنب مدینے توں ٻاہروں آسن، انہاں توں پہلے میں عالیہ دا جنازہ اٹھیسی۔ عزادارو، بھرے گھر اچوں عالیہ بی بی نے چادر چائی، سید آہدا، ݙو پتراں دے چولے چائے۔ علی دی عالیہ دھی ٹر پئی، بھراواں دی حویلی چ آئی۔ جݙاں بھراواں دی حویلی چ آئی ہے، حسین فرمیندن، غازی اعلان کر، ہر پردہ دار اپݨے اپݨے محمل تے سوار ہووے۔ محمل ٹوریے۔ عباس اے اعلان کیتا ہے، یا چار ٻچن، ݙو دھیئن تے ݙو پترن۔ وکھرے کھڑ کے پریشانی دی حالت نال سارے سڄݨاں کوں ٹردا پئے ݙیہدن۔ جیکوں سمجھ آئی انہاں ہائے کر چھوڑی۔ جیکوں سمجھ آئی انہاں ہائے کر چھوڑی۔ او چار ٻچے کون ہن؟ او عالیہ دے ٻچے۔ پردہ دار بیبیاں محملاں تے سوار ہوندیاں رہیاں، چپ کر کے تر تر کے ݙیہدے رہن۔ جݙاں آخر تے انہاں دی ماں دی واری آئی ہے نا، تے عباس عالیہ دا محمل ٻلہائے۔ بابا جی، اپݨے ہتھاں تے عالیہ بھیݨ دے قدم رکھ کے عباس بھیݨ نوں محمل اچ ٻلہائے نا، ٹردے ہوئے، روندے ہوئے عون تے محمد اتھاں آئن، ݙٹھا بابا بستر تے ستا ہویا ہئی۔ آہدن، بابا اکھ کھول، ساݙی ماں ٹری ویندی ہے۔ ساݙے مامے دے نال ساݙی ماں وی۔ تڑپ کے اٹھے جناب عبداللہ، عصا دا سہارا گھدس، عصا دا سہارا گھدس، ٹردا ہویا اوں محمل کول آیا جس محمل اچ عالیہ سوار ہئی۔ عالیہ اپݨے وارث کوں آندا ݙٹھے، آہدی، غازی، او میݙا ماݨ عباس، میݙا محمل نہ اٹھاویں، میݙا وارث پیا آندے۔ بابا جی، جناب عبداللہ علی دی دھی دے محمل دے قریب ڳئے سیدزادہ۔ رنی ہے عالیہ سئیݨ، لہوݨ لڳی ہے۔ جناب عبداللہ محمل دے کچاوے تے ہتھ رکھ کے آہدے، حکماً پیا آہداں، لہوݨا نہیں۔ علی دی دھی، بھراواں نال جو پئی ویندی ہے، تیݙے تاں شہنشاہ بھرا ہن۔ اگر کوئی بھراواں تے اوکھی بݨ وی ونڄی تاں صدقے دے بارے سوچئی۔ ہائے، میں صدقے تھیواں۔ عالیہ سئیݨ تیݙے تے راضی ہووے جنہاں ہائے کر چھوڑی۔ میں ایہا ہائے تھوڑی منگدا ہم جیڑھی ہو ڳئی ہے۔ صدقے دے بارے، بھراواں دے صدقے دے بارے۔ چاچے ڄایا، اللہ گواہ ہے، ہک چادر، ݙو پتراں دے چولے۔ عبداللہ دے پتراں دے چولے کیوں چئی ویندی؟ آہدی ہے، سفر اچ پئی ویندی ہاں، متاں میݙے پتراں دی یاد آسی تاں میں چولے ݙیکھ کے انہاں کوں یاد کریساں۔ اے ہتھ ٻدھی کھڑا، ہائے کر چھوڑیں۔ جناب عبداللہ اچا رنے، آہدے، ٹھیک ہے، علی دی دھی، بیمار ہاں، لیکن تینوں مشورہ پیا ݙینداں، پتراں دے چولے نہ نے، پتراں کوں نال گھن ونڄ۔ اگر کوئی دین تے اوکھی بݨ ڳئی، ہک ٻچڑا میݙی طرفوں قربان چا کریں، ہک ٻچڑا اپݨی طرفوں اکبر دا صدقہ چا ݙے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ ہک میݙی طرفوں صدقہ چا ݙیویں حسین، ہک اپݨی طرفوں صدقہ چا ݙیویں۔ بابا جی، عزت سیدہ دی قسم۔ جݙاں جناب عبداللہ آکھیا نا، ہک میݙی طرف کول صدقہ ݙیویں بھرا توں، عالیہ، ہک اپݨی طرفوں صدقہ ݙیویں، جوڑی کوں نال لا کے، صدقہ بݨا کے، الڳ گھوڑاں تے سوار نہیں ہوئے۔ عالیہ آہدی، غازی، ݙوہاں پتراں نوں میݙے محمل اچ میݙے رلے ٻلہا۔ ہائے کرو تاں لفظ آکھاں۔ بابا ہݨ 28 دی دیگر مدینہ چھوڑس۔ 2 محرم کربلا خیمے لڳے۔ قرآن گھن آؤ، میں سر تے رکھ ݙینداں۔ جتھئیں کتھئیں پتراں دے ناں دے نال آواز ݙیوے ہا تاں پتر نہیں آہدی، آہدی آؤ میݙے بھرا دے صدقے۔ پیار کریا، ٻچڑاں کوں چمیا تاں آکھیا، آؤ میݙے اکبر دا صدقہ، او دارین قربان کر ݙیواں۔ ماتمی عزادارو، 2 محرم نوں حسین غریب کربلا خیمے لئے۔ جاگیر خرید کیتی 60,000 دینار اچ۔ جاگیر خرید کر کے 2 محرم دی دیگر حسین صحابہ کوں نال لا کے، او ایہو ٹائم ہے جو جھئیں ݙکھیندا ودا ہا۔ حسین اپݨے صحابہ کوں آہدا ودا، اے او جاہ ہے جتھاں میݙے اکبر دی مسند لڳݨی ہے۔ ہے تاں تیݙے وس دی ڳل ہے۔ اے او جاہ ہے جتھاں میݙے غازی دی مسند لڳݨی ہے۔ اے او جاہ ہے جتھاں میݙے عباس دی مسند لڳݨی ہے۔ اے او جاہ ہے جتھاں میݙے قاسم لہوݨے۔ اللہ ہے قبول فرماوے۔ صحابہ نوں جگہ ݙکھا کے اس ڳل دا پتہ لڳے عالیہ سئیݨ کوں۔ ہک پل بھرا توں نہ وسݨ آلی حسین دی بھیݨ، مہر نبوت دے سوار بھرا دی بھیݨ۔ عالیہ بھرا دے کول آئی اے، حسین ݙینہہ لہہ ڳئے۔ شام ہووے تاں میں عالیہ کوں ہی او جگہ ݙکھاں جیڑھی اپݨے صحابہ کوں ݙکھیندا ودا ہاویں۔ اللہ واسطے غریب بݨ کے ہے کر چھوڑائے، حسین بھیݨ کوں نال لائے، شام the time ہئی۔ بابا جی، میدان کربلا مقتل آلی جاہ تے بھیݨ کوں گھن آئے، آہدے برداشت کریں تاں اے او جاہ ہیوی جتھاں تیݙے اکبر دی مسند لڳݨی ہے۔ اے او جاہ ہیوی جتھاں تیݙے غازی دے بازو قلم ہوسن۔ اے او جاہ ہیوی جتھاں تیݙے قاسم دے ٹکڑے ہوسن۔ اللہ ہے قبول فرماوی، ہے کر کے رووݨ والا۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ اجرکم علی اللہ، سیدہ راضی ہونے سیدو۔ جیڑھے ہے کر کے روندے پئے۔ بابا جی جگہ ودا ݙکھیندا ہا۔ اے او جاہ ہیوی جݙاں سارے شہداء دی بابا جگہ ݙکھائی نے۔ اے ہتھ ٻدھی کھڑا، اڳلی سطر تے ہے ضرور کریں۔ اور اتنی کریں کہ شام آلی سئیݨ تیݙے حق دی دعا کر کے ونڄے۔ لاہور آلی بی بی تیݙے حق دی دعا کر کے ونڄے۔ چاچا پتراں دی زندگی ہوندی۔ کݙاہیں نہ روو جیڑھے عالیہ دی جوڑی کوں پئے روندے ہو۔ جݙاں سارے شہداء دیاں جھئیاں ݙکھائین نا تے واپس ولݨ لڳن، رنی علی دی وݙی دھی۔ حسین، حبیب، عزیر، سعید، سارے شہداواں دیاں جھئیاں ݙکھائیاں نی۔ کیا میݙی جوڑی دی اتھاں جگہ کوئی نہیں؟ ہے۔ غریب بݨ کے ہے کریں تاں لفظ آکھاں۔ رن حسین بھیݨ دے سر چم کے آہدے، عالیہ جے سچ پچھدیں، شالا چادر بچ پووی، تیݙی جوڑی اتنی وفا کرنی ہے جو انہاں اکبر دی جاگیر توں 9 میل دور ونڄ لاوݨ۔ جݙاں حسین آکھے نا، تیݙی جوڑی انج دی وفا کرنی ہے جو اکبر دی جاگیر توں 9 میل دور ونڄ لاوݨے۔ اس ویلے علی دی شرم و حیا دی ملکہ دی، بھرا بھرا ہئی تے بھیݨ ہی بھیݨ ہئی۔ انج دعا دے ہتھ بلند کر کے آہدی، شکرا للہ، میݙا سوہݨا اللہ۔ صدقے تھی پواں۔ کݙاہیں نہ رووو جیڑھے ہے۔ جی میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں ہزار دفعہ۔ بی بی آہدی، شکرا للہ، میݙے ٻچڑاں انج دی وفا کرنی ہے۔ عزت سیدہ دی قسم، او ماتمی عزادارو، او رووݨ والے عزادارو۔ 2 محرم دا دن گزرا، ستویں نوں پاݨی بند ہویا۔ اویس سئیں، ستویں نوں پاݨی بند، ختم ہو ڳیا، سادات دے خیمے چ بالکل پاݨی۔ اٹھویں، نویں، 10ویں دی رات بھیݨ تے بھرا تے ٻہوں اوکھی گزری۔ ہے کرو تے پہلی سطر آکھ، سیدزادہ۔ رن کربلا دا غریب عباس، جی فخر الیاس۔ حسین آہدے، او میریاں بھیݨیں دا ماݨ عباس۔ آ نا ݙوہیں بھرا ویندے ہیں۔ اڄ آخری رات ہے شہداواں دی۔ اڄ 10ویں دی رات ہے۔ حسین فرمیندے، آخری رات ہے۔ آ غازی میرے نال ڄل، ہر پردہ دار کوں ونڄ کے ݙیکھ تاں ݙیکھاں پتراں نال پیار کیویں پئی کریندی۔ سب توں پہلے سیدزادہ پتراں دی زندگی ہووی، امام حسین دے عزادار ہوون۔ عزت سیدہ دی قسم، عباس، حسین، ݙوہیں سردار تے نوکر ہور کتھائیں نہیں ڳئے، سدھے عالیہ سیݨ دے خیمے تے۔ دروازے تے کھڑ ڳئے، ݙوہاں شہزاداں نوں پیار ہی کریندی پئی ہئی۔ تے رو کے آہدی، میرے لال، میں ماں تݙاں بݨساں، ساراں توں پہلے تہاݙے لاشے۔ اور میری وصیت یاد رکھے، اکبر دی جاگیر دے اندر نہیں لاوݨا۔ اللہ ہے قبول فرماوݨا۔ جے کوئی سمجھ نہیں ہے، انہاں ہے بھیݨاں نوں نصیب ہووے، بھراواں نال آباد ہووے، ویڑھے آباد ہوونی۔ چل بھیݨاں دیاں حسرتاں پوریاں ہوونی، قسمت اکبر دی 7 سال دی ٻڈھڑی بھیݨ دی۔ رنے کرو، غریب بݨ کے رنے کرو۔ اے ہݨے مجلس ختم ہو ویسی نا، ݙوہیں ماواں دھیاں اتھائیں آ ٻہسن، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں چا پیسن۔ علی دی عالیہ دھی ماں دے ڳل اچ ٻاہیں پا کے آکھسی، ہائے اماں، اے جیڑھے میرے جوڑی دے ݙکھ سݨ کے ہائے کر کے پئے روندے ہن، انہاں کوئی میری جوڑی کوں لہندا ݙٹھا؟ الحمدللہ، الحمدللہ، اجرکم علی اللہ۔ سیدہ راضی ہووے، ہائے کر کے رووݨ۔ کݙاہیں نہ روو جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ او ماتمی عزادارو، عزت سیدہ دی قسم، میری سیݨ بابا جی وصیتاں پئی کریندی ہے۔ ونڄو میرے لال، مامے کول اجازت گھنو۔ وصیتاں کریندی کریندی پتراں دے منہ ٻیٹھی چمدی ہے۔ تے یاد رکھے، جتھاں لہہ ونڄے نا، اتھائیں سم پووے۔ بی بی آہدی ہے، میݙا بھرا تھکا ہویا ہوسی۔ ہائے، ہائے، او میں صدقے تھی پواں۔ ولا ولا سیدزادہ پتراں دی زندگی ہووے، ایہو کھڑا آہدا، بھرا بھرا ہئی تاں بھیݨ بھیݨ ہئی۔ جتھاں لہہ ونڄے، اتھائیں سم ونڄے۔ او ماتمی عزادارو، بی بی آہدی، عمر ابن سعد دا سر قلم کر کے مامے دے قدماں اچ سٹائے۔ او ماتمی عزادارو، عزت سیدہ دی قسم، اے لفظ سݨن حسین، بھیݨ کوں سلام کیتا۔ سلام کر کے حسین روندا ہویا اپݨے خیمے چ آئے۔ ݙوہیں بھݨیجے مامے دے کول ہن، ماما اجازت ݙیو، ساکوں میدان بھیجو۔ حسین فرمیندن، میرے ٻچڑے، حالے تاں تہاݙے کھیݙݨ دے ݙینہہ ہن۔ تہاݙے مامے دا دل ہئی، تساں ماں دا سہارا بݨو ہا۔ ہائے میں صدقے تھی پواں۔ آہدن ماما اجازت ݙیو۔ حسین روندا روندا ٻہہ ڳئے۔ آہدے تیݙے ٹر ونڄݨ دے بعد میری بھیݨ دی نسل مک ونڄݨی ہے۔ سیدزادہ، ݙوہیں شہزادے روندے ہوئے ماں دے کول ہن۔ ماں انج دا، بابا جی، اجازت منگݨ دا روحانیت والا طریقہ ݙسا۔ حسین مجبور ہو ڳئے۔ 72 شہداء ہن کربلا دے، 72 شہداء ہن کربلا دے۔ قرآن میں سر تے رکھی کھڑا بابا جی، اے علم عباس تے میرا ہتھ ہے۔ کہیں شہداء انج دی اجازت نہیں منگی جیویں عالیہ دے پتراں منگی ہے، جیویں حسین دے بھݨینجاں منگی ہے۔ ایویں روندے مامے دے کول ہن، وݙے شہزادے سڄے قدم پکڑن، چھوٹے شہزادے، ݙوہاں شہزاداں مامے دے قدم پکڑن تے ایویں نکے نکے ہتھ ٻنھ کے رو رو کے آہدن، ماما، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، ساکوں جنگ دی اجازت ݙے۔ ہائے، اللہ ہائے قبول فرماوے، ہائے کر کے رو۔ الحمدللہ، الحمدللہ، اجرکم علی اللہ۔ رضوان زندگی ہووے، بھراواں نال آباد ہو، میرے بھتریجاں دی زندگی، ہر ماتمی دی خیر ہو۔ ماما جی بسم اللہ، میں بسم اللہ کراں۔ میݙا شہزادہ بھتریجا، اللہ کامیابیاں ݙیونے، عالیہ دی جوڑی دے ݙکھاں دا صدقہ۔ اللہ فرمیندے، رو کے دعا منگی کرو عزاداراں واسطے۔ میں ہر مجلس وچ عزاداراں واسطے رو کے دعا منگنا۔ میرا اللہ تیکوں عالیہ دی جوڑی دے ݙکھاں تے درداں نال شہادت دا واسطہ ہے، انہاں ماتمیاں نوں کہیں کمینے دا محتاج نہ کر، انہاں نوں وسیع رزق ݙے، اے ذکر انہاں دی نسلاں چ قائم کر۔ میں دارین قربان کر ݙیواں۔ بابا جی، جݙاں آکھا نے نا ماما، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، ماما ساکوں اجازت ݙے۔ حسین ترے دفعہ اٹھا وی ہے تے ول بیٹھا وی ہے۔ ایویں رنے تے ہتھ دا اشارہ کر کے آہدے، ٹر ونڄو میݙے سوہݨے ٻچڑے۔ ٹر ونڄو میری بھیݨ دی قربانی۔ او ماتمی عزادارو، حالت کیڑھی ہے؟ سیدزادہ، میں کشتی کنارے پیا لینا، وگرنہ سوا گھنٹہ پڑھدا رہنا، سمجھا سمجھا کے، ٹھہر ٹھہر کے۔ میں آ چاہندا جو ہر عزادار دی اکھ دا وضو ہو ونڄے۔ ماتمی عزادارو، عالیہ بی بی دے پتراں کوں ملی ہے اجازت۔ جوڑی کوں نال لیس، عالیہ سئیں۔ ہݨ غازی دے نوکر سر چوائے۔ جوڑی کوں نال لا کے اتھاں آئی ہے تاں ماما غازی بیٹھا ہنے۔ آہدی ہے، غازی ویر، میرے پتراں دی پہلی جنگ ہے۔ انہاں نوں قوانین جنگ دے ݙسا۔ پتراں کوں ݙیکھ کے آہدی، ونڄو میرے لال، مامے دے علم دا سایہ ہی نصیب کرو تے اپݨیاں ایہے تلواراں اپݨے مامے عباس دے قدماں نال مس کرو۔ میں ماں ہو کے وعدہ کریندی ہاں، تہاݙی پوری اترسی۔ غازی دے نوکرو، سر چوے غازی دے نوکرو۔ بی بی آہدی ہے، ونڄو مامے دے قدماں دے نال تلواراں مس کرو۔ عزادارو، تلواراں مس کیتیاں، حسین کول اجازت گھدی، مامے دے قدماں تے ہتھ رکھے، عباس اچے جئے ٹبے تے چڑھے۔ عالیہ سئیں خیمے دے در تے مصلیٰ وچھائے۔ آہدی ہے، فضہ اتھائیں کھڑ کے ݙیہدی رہ، جیلے میرے ٻچڑے لاہون، میکوں ݙساویں جو میں سجدہ شکر ادا کریساں۔ امیر نہیں او بندہ جیڑھا ہائے نہ کریسی۔ ماتمی عزادارو، حالت کیڑھی ہے؟ عزت سیدہ دی قسم، مامے حسین دے قدماں تے ہتھ۔ اور اے واحد شہید ہن، علی مہدی بھرا، جیکوں مامے تے ماں چا کے ہکے گھوڑے دی زین تے ٻلہایا ہے۔ ہک دا منہ اڳاں ہئی، ٻئے دا منہ پچھاں ہئی۔ تلواراں گھن کے حسین دے بھݨینجے اچے جئے ٹبے تے چڑھن تے بڑا اپݨا تعارف کرایا نے۔ او بے غیرتو، اساں حیدر کرار دے نواسے ہیں۔ اساں جعفر طیار دے پوتے ہیں۔ ݙو علمداراں دا خون ساݙے شامل ہے۔ آؤ ہݨ اساں پچھدے ہیں جو ساݙی مامے تے ماواں کولوں مدینہ کیویں چھڑایا ہانے؟ صدقے تھی پو۔ سارے بدلے اساں گھنݨے۔ عزادار ماتمیو، عباس اچے جیہے ٹٻے تے چڑھ کے، بابا جی، جنگ دا طریقہ کار کھڑا ݙسیندے۔ حسین ٹٻے تے ٻہہ کے دعا کھڑا منگدے۔ عالیہ سیݨ مصلیٰ وچھا کے دعا ٻیٹھی منگدی ہے۔ فضہ کوں ݙیکھ کے آہدی ہے، جݙاں میرے ٻچڑے لہون، میکوں ݙساویں، میں سجدۂ شکر ادا کریساں۔ سیداں اے جھولی چائی کھڑا، دعا پیا منگدا، میرا اللہ، تیکوں واسطے عالیہ دی لٹی ہوئی چادر دا، میرا اللہ، تیکوں واسطے عالیہ دی اوں نماز دا، جیڑھی بغیر چادر دے عالیہ اوکھی بڑی ہے۔ میرا اللہ، تیکوں واسطے عالیہ دی جوڑی دا بے رحمی نال زین توں لاہوݨ دا۔ میرا اللہ، عباس دی مظلومی دا واسطہ ای، حسین دی مظلومی دا واسطہ ای، عالیہ دے ݙکھاں دا واسطہ ای۔ اے جیڑھے ماتمی ہائے کر کے پئے روندن نا جوڑی دے ݙکھ سݨ کے، انہاں ماتمیاں نوں اسے سال اتنا رزق ݙیویں جو دھیاں بھیݨاں نال رلا کے او نگری ݙیکھ آویں جتھاں عالیہ دی جوڑی اکبر دی جاگیر توں 9 میل دور لہندی رہی ہے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے ݙوہیں شہرا دے میدان ہن۔ سوہݨی جنگ ودے کریندے ہن، سوہݨا لڑدے ودے ہن۔ غازی دی قسم، حسین دعا کھڑا کریندا، میرا اللہ، میری بھیݨ دی نسل پئی مکدی ہے۔ اللہ واسطے، اللہ واسطے کرو تیاری یار، اللہ واسطے کرو تیاری۔ سر دا ماتم علی دیاں دھیاں دی سنت ہے۔ عزت سیدہ دی قسم، عالیہ رو کے آہدی، میرا اللہ، شالا میرا صدقہ قبول چا کریں۔ اللہ ہے قبول فرماوݨے۔ حسین دعا دے ہتھ بلند کر کے آہدا کھڑا، میرا اللہ، میرے اکبر دا صدقہ ہے۔ اڄ میری بھیݨ دی نسل پئی مکدی ہے، انہاں دی پہلی جنگ ہے۔ میرا اللہ، میرے بھݨیجاں دی۔ الحمدللہ، الحمدللہ۔ سیدہ راضی ہووݨ، ݙوہیں شہزادے لڑدے ودے ہن۔ یا ݙوہیں شہزادہ مہدی بھرا ݙٹھا ہے، ݙو نقاب پوش جیڑھے نال نال گھوڑا بھڄیندے آندے۔ ہک نقاب پوش آہدا ہے، عون ٻچڑا ہݨ وار کر، ٻیا آہدے، محمد ٻچڑا ہݨ توں وار کر۔ غازی دی قسم، ایویں لڑدے ودے ہن۔ عون دی آواز آندی ہے، ݙساؤ تاں سہی، ذرا نقاب ہٹاؤ، اپݨا تعارف کراؤ، ہو کون؟ ہݨ پتھر دل دا نظام نہیں۔ غازی دی قسم، ݙوہاں نقاب ہٹائن۔ آہدن، عون محمد سنڄاݨو، میں حیدر ہاں، میں تہاݙا نانا آ ڳیا۔ ݙوجھا نقاب پوش نقاب ہٹا کے آہدے، مینوں سنڄاݨو، میں جعفر طیار۔ صدقہ، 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 میری سیݨی نازداراں دے ویݨ قبول فرما۔ آ میری سیݨی نازداراں دیاں کوکاں قبول فرما۔ سوہݨا ودا لڑدا ہا، سوہݨا ودا لڑدا ہا، عمر ذات تے لعنت ہووے۔ ایں کتے تلوار دا وار کیتا ہے، محمد توں زین چھٹیے۔ رو کے آہدے، ماما، بھݨیجے دا چھیکڑی سلام۔ جنازے گھن آسو اتھائیں جوڑی دے، اتھائیں جوڑی دے جنازے گھن آسو تاں میں ویݨ پڑھساں۔ غازی دی قسم ہے، جݙاں جان آکھے، محمد آکھے، ماما، میرا چھیکڑی سلام، میں لہندا پیاں۔ حسین ٹرݨ لڳے، سیدزادہ ہور سب ماتم کرائے۔ حسین ٹرݨ لڳے، عالیہ آہدی، کن پیا ویندا ہے؟ حسین رو کے آہدا، ایہو کجھ ہے، اڳے لاشاں چا چا۔ ماتم سوہݨا لڳدا نے، ماتم سوہݨا لڳدا نے۔ آہدے، عالیہ، میں تیݙا اکبر چایا ہئی، ہݨ تیݙا میں محمد چاوݨ پیا وینا۔ جݙاں محمد دے چاوݨ دا نام ہے، عالیہ رو کے آہدی ہے، اڳے لاشاں چا چا، او تھک پیا ہوسیں، ہݨ پتر میرے۔ سارے سر دا ماتم کرو، جوڑی دے جنازے آ ڳئے۔ سارے ماتم کرو، سارے ماتم کرو۔ اڳے لاشاں چا چا، او تھک پیا ہوسیں، ہݨ پتر میرے۔ ݙیساں۔ حسین رو کے آہدے، ہݨ روک نہ رستہ بھیݨ میݙے، ہݨ روک نہ رستہ بھیݨ میݙے، ہݨ روک نہ رستہ بھیݨ میݙے، ہݨ روک سارے ماتم کرو، سارے۔ بھیݨ میݙے، ہݨ روک نہ رستہ بھیݨ میݙے، چا ویر دا قرض لہاویں ہا، ہݨ روک نہ رستہ بھیݨ میݙی، چا ویر دا قرض لہاویں ہا، تیݙے اکبر کوں میں چایا ہئی، تیݙے اکبر کوں میں چایا ہئی، میݙے عون کوں آݨ چواویں ہا۔ اللہ تہاݙی، جی بابا، جی بابا، بھیݨاں نوں نصیب ہووے، اللہ تہاݙی عبادت قبول فرماوے۔ عزت دے سیدہ دی قسم، حسین اٹھدا، ٻہندا، دھکیاں جئیں ڳلیندا، آن کوں جا کے خیمے چ آئے۔ اس ویلے رو کے میری سیݨ آہدی، میݙے ٻئے ٻچڑے وفا نہیں کیتی۔ حسین رو کے آہدا،